صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد اصل وجود جزو کل صلی علی محمد اصل وجود جزو کل صلی علی محمد عین ظہور کبریا صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد امی و دقیق دان عالم امی و دقیق دان عالم بے سایہ صاحبان عالم صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد نکتہ وجود اولی نقطہ وجود اولی مرکز دور آخری نقطہ وجود اولی مرکز دور آخری مالک ملک یامدی صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بنا دیتا ہے سب نام محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد سبحان اللہ سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک کت مہر علی کت تیری ثنا گستاخ اکھی کت جا لڑیاں صلی علی شفیعنا صلی علی محمد
صلی علی نبینا صلی علی محمد زینت عرش لا مکان صلی علی محمد زیب زمین و آسمان صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد. This program is the sole property of Pakistan Broadcasting Corporation, Islamabad. Piracy in this regard is illegal.